ما زاننت کہ فروری ءِ ماہ سال ءِ کستریں ماہ انت، بلے اے بری سال 2024 ءِ فروری 28 روچ نہ انت، بلکیں 29 روچ انت۔ چو گڑا چیا؟ اصل ءَ ما اشکتگ کہ سال ءِ 365 روچ انت۔ بلے سائنس ءِ ردا آزمانی زانت ءِ زانوگر گوشنت اناں، سال ءِ 365 روچ 5 گھنٹہ 49 منٹ انت و 12 سیکنڈ انت۔ چوش کہ زمین روچ ءِ چپ و چاگردا گردش کنت، ہمے گردش ءِ سبب ءَ مولم مٹ بنت۔ اگاں سال ءِ تہا ہمے 5 گھنٹہ 49 منٹ و 12 سیکنڈ ءَ بکش ئے، گڑا مولم بزاں کہ گرماگ، بہار، زمستان و تاکریچ چہ وتی حد ءَ گیشینتگیں ماہاں در کاینت۔ پمشکا ہر سال ءِ توکا ہمے سرتکگیں بیل 3 سال ءَ پد یک نوکیں روچے کنگ بنت۔ ہر 3 سال ءَ پد پروری ءِ ماہ 29 روچ بیت۔ گڑا اگاں یکے 29 پروری ءَ پیداک بہ بیت، آئی ءِ سالگرہ بزاں کہ بوتن روچ آئی ءِ 3 سال ءَ پد کئیت۔ جی ہو، پمشکا 29 پروری ءَ پیداک بوؤکیں چکانی بوتن روچ یا وا ڈاکٹر 28 فروری یا وا 1 مارچ کننت۔ اگاں نہ، گڑا 3 سال ودار بکناں۔